कर ले, वो मुअज़्ज़ज़ थे ज़माने में मुसलमान होकर, वो मुअज़्ज़ज़ थे ज़माने में मुसलमान होकर, हम हार हुए हैं तारीख़ कुरान होकर। बड़े ही अदब एहतराम के साथ मैं उस अजीम कारी को दावत दे रहा हूँ जिसके पास पढ़ने का अंदाज भी है, हुनर भी है, सलीका भी है और कुरानी अल्फाज को उसके हुकूक की अदायगी के साथ वो कुरान को पढ़ते हैं। इससे मेरी मुराद है मुजद्दिद कुरान कारी उस इल्हान हजरत कारी हसीबुर रहमान साहब दामत बरकातुहुम, उस्ताद मदरसा इशाअतुल उलूमानिया वाला हजरत वाला आज के सजीमुल शान प्रोग्राम का अपनी तिलावत से आवाज फरमा दें। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا
وإذا مسه الشر كان يئوسا قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا ويسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة ما شاء الله سبحان الله فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة ما شاء الله يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة ما شاء الله جزاك الله جزاك الله والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة الله أكبر بسم
الله الرحمن الرحيم. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. ما شاء الله. جزاك الله خيرا. وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم.